سلام دوستان گرامی زبان آموزان ارجمند، همگی شما را به افیر نوبتی امروزه زبان ترکی از کتاب استانبول آیک خوش آمدید و خیر مقدم میگویم. خب چگونه ای که در درس های پیشینه گفته بودیم، درس های ما ساعت 8 است، ساعت 8 وقت مسکو. اما پیش از 8 افیر گریان میکنیم تا که بعضی تمرین هایی که نانوشته هستند اونها را تا وقتی درس کار کنیم و ساعت 8 درس اساسی را شروع میکنیم. خب ببینیم افیر چه خیر رفته باشه بعدا آغاز کنیم. نوز 2000 یکم لایک تشکر زیاد. السلام علیکم و علیکم السلام. نوز 2000 استاد نظم شما شکری خدا ساز تنج شما خوبین تنجین سلامتتون خوبه خوش آمدین لکسی سلام اکا دیم لایک و علیکم سلام خوش آمدین تشکر برای لایکاتون برای آمدنتون. خب چگونه که در اولین درس بیان داشتم، شاید که یک نفر بود یا که نبود، درس های ما ساعت 8 است، اما تا ساعت 8 من تمرین کار میکنم. کدام وقت داشته باشم مرحمت بیستن بین خود گپ زنین، اگر وقت نداشته باشین میتونین ساعت 8 بیاین. خیلی که شما دوست دارین. دلشوت جا السلام علیکم، چهارم لایک چه حال دارید؟ و علیکم سلام، تشکر برای لایکتون، شکر خدا خوبه. شما چه حال دارین؟ خوبین تنجین؟ بلکسی چه حال دارین اکا؟ شکر خدا خوب تنج، شما خوبین تنجین؟ سلامتی خوبه. مریم عبدالمنان و هزاران درود هزاران سلام. زیما بر محمد علیه السلام. سلام علیکم دوستان عزیز. و علیکم السلام اپای مریم بانو. سمیت جفرسی هفتم لایک. سلام علیکم و علیکم السلام، خوش آمدین. تشکر برای لایک ماندنتون و برای آمدنتون. بلکسی شکر خدا سازیم. ادجو دی که اکای مصطفی اکشاملر ابی ای اکشاملر نامتون نتونستیم خوندن، نامتون چی باشه؟ مریم عبدالمنان و ما را اپا نگین معلم، شاید شما کلام باشین از من. خب دیگه آموخته شدیم با اپا گفتن، یعنی خوردم باشن اپا میگیم، کلام هم باشن اپا میگیم. خب از این پس اگر از اپا گفتن خوشتان نگیره میتونیم که خواهرتون بگیم. خب تا کجا آمدیم تمرین کار کردن. خب چگونه که در اول درس اعلام کردم، یعنی درس ما ساعت 8 است، اما تا ساعت 8 تمرین کار میکنم، یعنی ترجمه میکنیم. فقط افیر با خاطر موندیم که مردم جمع شون و اگر یکون صحبتی بین خود داشته باشم میتونم صحبت کنم. اگر میتونم که ما را کمک کنن در ترجمه خیلی خوشحال میشیم. اما کسانی وقت داشته باشن میتونن ایستن، کسانی وقت نداشته باشن میتونن ساعت 8 بیان، خیلی که براشون مناسب است. مریم عبدالمنان و من 1988. خب خواهر بوده این علیخی باشه. بینوم ایموم چی؟ بینوم علی. بینوم ایموم
Şöyle benim ismim İmam Ali. Benim. Şöyle benim گفت است باشه. خوب بخیر است انشالله. خب جا تو کلمه ژیلت آمده بودیم. خب kadın yani zan. Kafe yani kahvehane. Kahve yani kahve. Meryem şöyle nomi İmam Ali. شاید نام امام علی میگن فهمو خوش آمدی برادر امام علی اگر نامتون امام علی بره kalabalık yani چی ترجمهش کنیم kalabalık yani میشه سر odam yani شهرکی پر از مثلا صدا و بگیم که آدم رفت آمد چی است همون را کلابلک میگن کلابلک یعنی شاید سر آدم ترجمه شود خب یک لحظه ببینیم با بولگه خوب میشه تو که معلومات غلط نرود کلابلک crowded توجیه خطی سر آدم بودن سر آدم پرپولنم خب فارسی شلوغ خب همون سر آدم ترجمه کرده من فکر میکنم بهتر است بخاطر که یعنی مفهوم است در زبان تاجیکی خود کلم یعنی قلم kalp yani kalp dil tercüme etmek behter است kapı yani dar kedi خب اینو کم ترمایی نکنیم kedi yani gurba kız yani doktor kira yani icra kişi şahs kitap yani kitap koltuk kursi rahati kursi rahati ترجمهش میکنیم نمیدونم جدو نوشته میشه در تاجیکی که یک جای است کرسی راحتی اگر جداش کنیم کرسی راحتی میشه دو تا ای باید بیاد کرسی راحتی خب بیاین یک کلمهش میکنیم تا که ما کوتاه‌تر شود در ترجمه کرسی راحتی همون کرسلا را در نظر داره یعنی کولتوک کرسلا خب کاره یعنی کره در تاجیکی چی میشته باشه؟ تاجیکی قطعی کره
کره فکر میکنم روسی است. کره. خب کره کشور کره تاجیکیش قدی کره خب کره میشه از خیلی ترجمه کردیم کره فقط با حرف کلان. کره خب köpek یعنی سگ. köy یعنی دهه قشلاق مثلا. kuş پرنده. خب kutu یعنی بد نه kutu bad نمیشه kötü bad میشه. این kutu قوطی میشه قوطی فقط وای kötü با ö نوشته میشه kötü kötü اما kutu با او نوشته میشه معنای قوطی را داره معنای صندوق. kutu بله قوطی با روسی коробка. خب کتابخانه یعنی کتابخانه. خب کتابخانه. خب لاله یعنی گل لاله. خب لیمون یعنی همون لیمویی که میگیم لیمو. لوکانتا یعنی آشخانه اما به معنای آشخانه ای که مثلا در سری راه ها هست یا در کوچه ها هست یا در مرکز ناحیه و شهر هست اونها را لوکانتا میگن. اما اون آشخانه که در درون خانه ما آشخانه استفاده میکنیم وای چی میشود؟ مطفک میشود. مطفک. اما لوکانتا آشخانه به معنای یعنی طربخانه رستوران به این معنا است. یعنی لوکانتا به معنای رستوران است. فکر میکنم رستوران به زبانی روسی است. لطفاً یعنی خود در تاجیکی نیست لطفاً میگیم لطفاً این را انجام دهید لطفاً مثلا. خب معزه این حرف یه موشک تقریبا تلفظ نمیشود. معزه یعنی همون با تاجیکی مغازه یا فروشگاه هم میگیم. فروشگاه مثلا. خب این کلمه رو بگیریم از اینجا. فروشگاه. خب دسترخوان زیبا و علیکم سلام خوش آمدید ماما افا جان. خب دوستان گرامی در این تلفن ما 5 کامنتر دیور است. این 5 کامنتر آخران رو میخونیم. اسفندیار حمیدов سلام علیکم سوجان یاردام و علیکم سلام خوش آمدین. اسفندیار دسترخوان زیبا. یما متریخ سنوی خوش آمدین. رحمت دسترخوان آباد باشین. دسترخوان و علیکم سلام خوش آمدین. نکه اسفندیار سلامات باشین. خوب کسی را که خوش آمدین نگفتیم خوش آمدن. کسی را که سلام علیک نگرداندین و علیکم سلام. درس ما ساعت 8 سر می شود تا 8 در افیر گیران میمونیم.
کمتر ترجمه میکنه و شما میتونید بین خود صحبت کردن گیرید. مکس یعنی قیچی، قیچی. مسا یعنی میز. مردیون یعنی زینه پایا خوابی مغازر دیجا. یک لحظه فروشگاه هم در اینجا علاوه کنیم خوب میشوه. فروشگاه، مغازه، فروشگاه. خب قیچی، میز، مردیون. مردیون زینه پایا. زینه پایا. مشغول یعنی همون مشغول، مشغول. خب بند، مثلا ben meşgulüm yani من band هستم یا من مشغولم مثلا. مشغول، بند. مترو خب دیگر در همه زبان تقریبا فکر میکنم که مترو میشود، ترجمه ندارد. مترو. ملت، ملت همون ملت، ملت، ملت. مثال یعنی مثال. mühendis, mühendis, mühendis. خب نار یعنی انار. نیجریه یعنی کشور نیجریه. نیجریه، نیجریه، نیجریه. خب روز خطی نیگریه نوشته است. توجیه خطی هم نیگریه نوشته است. خب انگلیسی ببینیم. نیجریه، نیگریه. در توجیه هم نیگریه اومده است. نیگریه. خب نیگریهش بنویسیم. نیگریه، نیگریه، نیگریه. نمره یعنی رقم، شماره، رقم، شماره. oda، اتاق، اتاق، حجره. orman، جنگل. هتل، مهمانخانه، مهمانخانه. اتوبوس یعنی اتوبوس، اتوبوس. اورنجی یعنی دانشجو. اورنجی یعنی دانشجو.
Cu. Öğretmen yani omuzgor. Omuzgor. Ördek murg'obi. Murg'obi. Örnek misol میشود. ördek murg'obi. Paket همون پاکت چی ترجمهش کنیم؟ پاکت میشه یعنی روسقتی هم و فیلم پاکت میشه. پاکت para pul. خب پردهسو چی میشته باشد؟ دلشوت جمع جستن دلشوت جای بلک پردهسو چی میشته باشد؟ پردهسو کمک نمیکنین. پارک یعنی پارک. باغ پارک biz دیگه در بسیار زبان ها پارک استفاده میشه. و پاتاتس یعنی کارتوشکا. خب بلکسی demir آهن دندورما یخماس بله یخماس سه میشه. و یخماس deterjan شستشو dolma dolu پر doldurmak پر کردن doldur پر کن deniz دریا deniz بحر میشه که دریا چی میشه؟ نهر میشه. deniz بحر devam dünya دیگر دکتر بله. محمد علی خوش آمدین. از همین کانال نوشتین. نمیدونم منظورتون چی از همین کانال. اگر سوال داشته باشین بفرمایین. ساربان جون تجکی 93 سلام علیکم. و علیکم سلام خوش آمدین. خب پردهسو پردهسو palto meşhur است. پردهسو palto meşhur فکر بله o nav دیدیمش palto meşhur است. palto teşekkür Semih Teci. palto خب pencere yani تیرزا petrol همون petrol yani همون سوزشواری ترجمهش کنیم. سوزشواری petrol سوزشواری میشنم من تاجیکی یا ببینیمش petrol ravgan ترجمهش کرد درسته. neft masla neft خب oil petroleum سوزشواری ravgan درست. خب سوزشواری neft سوزشواری و neft دیگه خوبش neft ترجمهش کنیم. neft Semih Teci Grasya سوزشواری. خب سوزشواری ترجمهش کنیم. خب یا هر دشم نیست. سوزشواری پیانینا
Pianina мешавад фирма. Pianina. Police yani polis. Хуб дар хумон полис намегӯям, милитсия. Милитсия. Дар забони русӣ милитсия. Теқати дар тоҷикӣ милитсия мешавад. Милитсия. Хуб. Портакал ҳамон афлесун. Апелсин масалан ба русӣ афлесон. Постаҷи, поштальон, хаткаш тарҷумаш кунем ё хатбар. Ман ин калимаҳоро дар зик доштам, навишта будам. Дар куҷо навишта будем ки семиятаҷа дар дафтаратон ё ки дар масалан прямой эфир навиштаро кардем? Дар як дарс ин постаҷиро касе хаткаш тарҷума карда филон ё ки почтальон ба забони русия почтальон. Хатбар ё хаткаш. Хаткашон тарҷумаш кунем. Хаткашон. хуб нодуруст боша хабар мекунем. Бале дар дафтара беҳтарин. Хеле хуб. Постаҷа. Ҳеҷ дилам тоқат накардам ин постаҷа. Постаҷа, постмен хуб ба англисӣ. Почтакор нодуруст. Хаткашон. Почтальон, хаткашон. Чӣ тарҷумаш кардем? Хаткашон. Алҳамдулилло. Дураст тарҷумаш кардем. Хаткашон. Хуб. Радио, хуб радио аст. Дар ҳама забон. Радио тарҷума надора. Хуб, соат 8 шуд. Ба ҳамин иктифо мекунем аз ин тамринҳо ва дарси имрӯзаро оғоз мекунем. Як лаҳза. хуб, инҷоро кор карда будем. Расидем дар инҷо. Чанд нафар ҳаст? Як хабар мумкинен киҳо ҳузур доранд? Я масъалатномашонро бигирем вақти тамрин кор кардан. Фикр мекунам Дилшод теҷа ҳамиҷа ҳастанд, Семия теҷа ҳамиҷа ҳастанд, Дукас, Блекси ҳамиҷа ҳастен. ҳамиҷа бошен, тамрин кор кунем. хоб, дӯстоне ки нав пайвастанд, акнун дарси мо оғоз ёфт. Дарси забони туркӣ аз китоби Истанбул. Ашҳадаки ресмлери ба калом. Ба расмҳои зерин нигоҳ мекунем. Сорулары örnekteki gibi cevaplayalım. Yani ba savolҳо нигоҳ мекунем, мисли örnek misol мешавад, ба мисолҳое ки дар зер ҳастанд, мисли ҳамонҳо ҷавоб мегардонем. Масалан дар инҷо мегӯяд бурасы нереси, бурасы Аясофия масалан. Хуб, ба мисли ҳамин ҷавоб мегардонем. хуб, Фатиҳ, фалакпаймо, Фазла, бисёр, фотограф, сурат, фил, фаҳре, фабрика, Фатма, Фотима, Фатҳулло. хоб, акнун дар тамринҳо мегзарем. Тамрин кор кардан. бароси расми дуюм ман намедонам ки ҷо ҳаст ин расми дуюм. Он кас будона кӯмак мекуна. Бурасы нереси, инҷо чӣ бояд бинависем? Бурасы нереси. инҷа ҷо боша. Я он кас медона шира. Расма калон кунем. ин ҳамиҷа ҷо ҳай. Ягон кас таъриха медона.
جغرافیا خوب دونه کمک میکنن. Burası neresi? Burası neresi? Burası taşlar. taşlar. taşlar sanki o. Ama bakıyorum ki nom dora کجای هستی خب نامش میمونه بعد کجایش که میدونیم همراه کار میکنیم. Burası neresi? Resmi diyeyim yok ne? Burası neresi? Semiye ben bilmiyorum. Tamam. Sorun değil. خب رسمی دیم با فکرم که تاج محل میشه و همین خیلی اگر خطا کردیسته باشیم بگین تاج محل میشید در هندوستان. اگر خطا نکنم در هندوستان تاج محل یا که همون کس اگر بدون خبر کنه بلکسی bilmiyorum hocam کدامشه bilmiyorum گفتستن یعنی یکمه یا که دیمه diyeyim Taj Mahal neyse. Yani burası neresi? Burası Taj Mahal diyor ki burası Hindistan mesela. Sadayı Şeyh Esselamu Aleyküm ve Aleyküm Selam. Hoş geldin. Dilşot Ece burası neresi? Burası Taj Mahal. Bale Taj Mahal. Xob rakam ise burası neresi? İla bakıyorum bu kor kardır değil mi? Dayak kitabı کتاب اصلی داد با فکر من کتاب تمرین نه و کتاب درسی اگر خطا نکنم در اینجا کار کردم دیمش. بلکسی burası neresi? Burası Taj Mahal. Bale teşekkür ediyor. O Eyfel Kulesi'miş ders. Eyfel Kulesi. Burası neresi? Burası Eyfel Kulesi'miş ha. Eyfel Kulesi. Burası neresi? Burası Eyfel Kulesi. Ummi Oyşa. Selamu aleyküm. Söz hasta نباشی. یک لایکت آوردم همین ختم شو. میکنم نمیفهم راستی. با خیر از هیچ گپ نداره. تشکر زیاد اگر مثلا برای دستگیری اومده باشین تشکر زیاد اما اگر برای زبان آموختن اومده باشه و نفهمیده است باشه پس زبان ترکی برای نوآموزان هست در کانال یعنی از صفر شروع کردیم این نول میتونید که از اونجا دیدن کنین یعنی ببینین یعنی انا خیلی آسان است اونجا. خب لکسی burası neresi? Burası Eyfel Kulesi. Bale Semiyetici burası neresi? Burası Paris. Bale Paris هم شرکی بگوییم. Bale اینجا bale. Teşekkür زیاد Semiyetici. Dilşotici burası neresi? Burası İtalya. İtalya Pisa Kulesi. Pisa Kulesi. İtalya. خب رسمی پنجم دسترخوان burası Eyfel Kulesi. بله امی آیشه برای دستگیری آمدم استاد باز هم خسته نباشه سلامت باشین. تشکر زیاد تشکر. خب لکسی burası neresi? Burası Pisa Kulesi. Pisa Kulesi. بله خب رسمی پنجم Dilşotici burası neresi? Burası Mısır. Bu Sphinx. Sphinx mi şadayca? Ma Rusina meydanamış. Sphinx. İyi Sphinx bakalım zabunay. Yani bahama zaman Sphinx mi gana? Ki Dilşotici yani با عربی هم با ترکی هم با روسی هم با انگلیسی هم همه میشه
Sphinx. خب لکسی burası neresi? Burası Sphinx. خب بهترین یک چیزی نو یاد گرفتیم. Sphinx. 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 این اگر انگلیسی باشه اس شکل جمعه که دلشوت جه یا اینکه همون نامش همون خیلی Sphinx. Dasarxon burası. Pizza kulesi. Semiyetici burası neresi? Burası Pisa Kulesi. Bale teşekkür ediyor. Dilşad burası neresi? Burası Rusya. Bu Kremlin. خب Dilşad tece bazabun Rusi Sphinx. Sphinx. فهمیده میشه که به هم زبان همین Sphinx بدسن. Sphinx. خب burası neresi? Burası Kremlin. Bale burası burası meşa Dasarxon burası burası Mısır. Yani bu Mısır به حرف کلان نوشته میشه. برای نام کشوره. خب ششم کار کردیم. burası neresi? خب هفتم burası neresi? هفتم burası neresi? خب سمیه تجه burası neresi? Burası Kremlin. Teşekkür Semiye. Dasarxon burası Kremlin. Bale teşekkür. Burası meşa Dasarxon. Burası. Burası. شما براسی نوشتین. دلشوت تجه در شهر گیزه در مصر ایدوره فراون هست. همین سفینکس. سفینکس. فهمو. نما فکر کردم همون اس شکل جمعه برام خاطر پرسیدم که در همه زبان همه خیلی گفته میشه. خب یک معلوماتی نو گرفتیم که سفینکس میشه. سفینکس. خب لکسی burası neresi? Burası Big Ben. Big Ben. Big Ben میشه اینجا. نه راستی من نمیدونم. سمیتجه هفتم bilmiyorum. Tamam. Burası neresi? Burası Big Ben. Semiyetici haftam bilmiyorum. Xo'p ki cevap dodam. Bileksin va Dasarxon burası Big Ben. Big Ben ne? Big Ben. Big Ben. Xo'p اینجا ham kor kardim. Meravim ba so'rovi eğlenelim, öğrenelim. Yani سرگرمی میکنیم و میآموزیم. مقصد که یک بازی مثلا. خب در اینجا چی میگه؟ aşağıdaki kelimeleri tablodan bulalım, işaretleyelim. Yani kelimeهای زیربوده رو در تابلو میابیم و işaret میکنیم. خب در işaret میکنیم. در اینجا مثلا kelime merhaba, günaydın, iyi günler, adınız ne, adım, iyi geceler, iyi akşamlar. همین کلمه ها رو یافتن در کار. خب همین کلمه ها رو یافتن در کار. خب اول از کلمه مرحبا سر میکنیم. Bileksin şehri London. Fahmo. Dilşad burası neresi? Burası şehir Londra. O kulenin iki adı var. Birinci Big Ben, ikincisi Stanley. Stanley. Çok teşekkür ederim Dilşad Ece. Bileksin Britanya. Dasarxon burası Big Ben. Bale. خب یکم کلمه مرحبا رو میکنیم. مرحبا کجا باشه؟ مرحبا. خب دوستان شما هم بکنین. مثلا چه بیایم؟ مثلا میگن که از طرف دست چپ در بالا یا مابین یا در پایان. مثلا در طرف دست چپ. اگر در طرف دست راست باشه در طرف دست راست بگین بالا، مابین، پایان.
خب مرحبا مرحبا. خب یافتیم کلمه مرحبا را. مرحبا. خب صدرالدین عبداللهیف السلام علیکم برادر. من رو شناختم. نه راستی نشناختم. صدرالدین عبداللهیف بفرمایید. یک لحظه دوستان. خب صدرالدین عبداللهیف السلام علیکم. بلکسی مرحبا. خب مرحبا یافتیم. شادیور ما خوش آمدین. اکای شادیور خوش آمدین. تشکر که آمدین دستگیری دارین. دلشاد تجه بیگ بن ایچ canım adıdır ve kulenin kendisine stenlidir denildi. Teşekkür ederim. Dilşat Ece merhaba. Dilşat Ece iyi günler. İyi günler kıcada boşa. Semet Ece iyi akşamlar. Az poyon Çorum Riyad. Xo'p, az poyon Çorum Riyad. Yakın duyum sayım Çorum. İyi akşamlar. Çok teşekkür ederim. Semet Ece burası. Çorum. İyi akşamlar. Yoftem. İyi akşamlar. Ana mixe. Doston şuma kor kinin. Xo'p. Dilshod iyi günler در بولو iyi günler ha. İyi günler hoziko. İyi günler. Bale. Teşekkür ziyad Dilshod. Tece. İyi günler. Sadreddin Abdullah maşallah. Maşallah şunakti. Bale meşnasim okay. Şo diyor. Salomattan khubay. Çi hol dore? Emce kamaki badoy kor miyim efir meknem. Xmolam qasoz namedonem nim kola medonem lekin bu kam xidnishanti meknem mege mo medonem. Ana خب دیگر میگم ای افیری که صحبتی به فایده میرود به یکون چه آموزیم همراهی دوستان برادران. خب دسترخوان ای گونلر از همه بالا ای گونلر را یافتیم. بله تشکر زیاد. صدرالدین عبداللهیف لایک تبسم تشکر زیاد. Dilshod Ece günaydın. Ay boloy iyi akşamlar. Günaydın. Xo'p. İyi akşamlar. Darboloy iyi akşamlar. Günaydın nesta. Rad şabı nevisen. Çıkhele ki nevişku Semet Ece. Mesela radi çandım. Az tarafı dasti roz mesela. Radi inay radi çorum ay bolo boşagar. Yakın diyeyim sevim çorum mesela ay bolo. İnem ki. Yani dar tarafı dasti çab az bolo çorum rad mesela. Agar ki nevisen behter meşava. Dilshod John. Bileksin adım در تای مرحبا. خب آدم بله یافتیمش. آدم خب یک لحظه که aralashid. آدم بله یافتیمش. خب hozir merhaba را یافتیم. İyi günler yoftem. İyi akşamlar yoftem ha. İyi akşamlar. Günaydın da kıcı ki Dilshod Ece guften ko. Dilshod Ece dasti roz haştum rad. 1 2 3 4 5 6 7 8. Ha dasti roz guftesin ha. Dasti roz 1 2 3 4 5 6 7 8. 8. Günaydın. Günaydın ise kodayacak ki Dilshod Ece.
نتیجه نیست. خب دلشد تجه چپانه نوشته گیای. چپانه آزی کوبیز günaydın. Famo yoftemiş. Günaydın. Günaydın. Xo'p, yoftemiş. Chay Sumaya xonamadan salom va alaykum salom. Xush omadin. Leksi adınız ne der? Radita. Adınız ne? Adınız ne der? Radita. Radita. Çapana boşa adınız ne? Çapana boşa gar yoftemiş. Çapana boşa yoftemiş. Adınız ne? Doğru. Xo'p, Lexi Club 007. Hello teacher. Good evening. Good evening. Hello Club 007. Good evening. Welcome. Dilşoteci çapana malim yoftemiş. Adınız ne? Çapana yoftemiş. Xo'p, merhaba yoftem. Günaydın yoftem. İyi günler yoftem. Adınız ne? Yoftem. Adım yoftem. İyi geceler. İyi geceler kubinin de güzel. İyi geceler. Xo'p, kadın kalimamın iyi gecelermin, iyi akşamlarım yoftem. Xo'p, iyi gecelermin tamam. İyi geceler. Xo'p, dilşoteci iyi geceler. Aydasti çap. Adım. İyi geceler. Aydasti çap. İyi geceler yoftemiş. Teşekkür Dilşot. İyi geceler. İyi geceler. Böyle. Xo'p, ki boşad. Lexi iyi geceler derbari adam yoftem. Semiyetice iyi geceler az poyan duyum rad. Teşekkür ediyor. Dasarxon در پیش adam یافتمش. خب کلمه‌ای که در اینجا آورده بودن یافتمش. انا که یکون کلمه هست که در اینجا نباشه، نوشتگی نباشه و ما خودمون ای پیش خودمون بیایم. گو کمی کمش هر یک نفر سه تایی بیاوه اگر بهترین میشه. یعنی اینجا خودش آوردگی است. نیاز نیست که قریب نیمی تابلو شد. از نیمی تابلو زیاد ما میتونیم که با از پیش خیلی اون کلمه دیگه بیایم. مثلا چپانه، راستانه، از بالا پایانه، از پایان بالا، چقدر که طوری گیرد. مهم کلمه باشد، کلمه ترکی باشد. ما بلوگر تجه 15 لایک سلام و علیکم سلام. خوش آمدید ما بلوگر تجه. تشکر زیاد برای آمدنتون. کو برادرها دوستا ما بلوگر تجه سازیم خوبه این همتون. شکری خلاص سازیم تنجیم. Club 007. The teacher will take all your classes every day and for a few hours. The teacher will take all your classes every day and for a few hours. Club 007 اینجا گفتن که معلم میگیرد همه درس های شما رو هر روز به مدت یک چند ساعت. یعنی ما میگیریم یا که هم کسی دیگه درس میگیرد مثلا یا که ما وقتای مردم میگیریم. مثلا کلمه رو فهمیدم لیکن منظورتون رو نفهمیدم، مقصدتون مقصد نفهمیدم. اگر میگفتینش با تاجیکی یا که باید دیگه به انگلیسی میگفتین خوب میشه. دسترخوان گون در بالای günaydın معلم. خب یک لحظه. gün در بالای günaydın. Günaydın. Gün. بله. بهترین تشکر در سرخون زیبا. این یک کلمه یافت.
دسترخوان یک کلمه یافت. خب کو دیگر دوستان همینجا هستین؟ دلشاد اجه من یک ای گنلر دیگر یافتم چپانه ایبولای گنایدن ردی هفتم. ای گنلر بله بله ای خیلی میشه بله درست بهترین دلشاد. اما دلشاد اما در اینجا ای نیست که یعنی او اینجا یکنین ای akşamlar یکنین ای اومده گه ای akşamlar اما در ای گنلر مثلا او اومده گه او ای گنلر درست نمیشه و خب میشه که گنلر مثلا بگیم یعنی روزها یعنی هم گن و هم گنلر یعنی روزها خیلی میشه و بهترین. خب دنیا world merhabalar kardeşlerim merhaba dünya world hoş geldiniz haste muallim haste haste bale yani iğnesi ko Semiyetece az Çorum Riyad به طرف راست از طرف از yani az Çorum Riyad به طرف راست. خب Çorum Riyad به طرف راست. یک دو سه چور از خب بله از پایان بالا ها از پایان بالا این اگر شد بله درست از یعنی کم. کلوب 009 معلم جان من گفتنی هم که همین درس های زبان انگلیسی هر بگاه می شود. بله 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 هر بگاه می شود. شما در اینجا گفتین که the teacher will teach اگر میشید یعنی درست میشید مثلا the teacher will teach all your classes every day and for a few hours درست میشید. اما take یعنی من نمیگیرم که اگر شما مثلا خب در جای teacher اگر students میشید درست میامد بهترین میشید. The students will take all your classes every day and for a few hours درست میشید. بله تشکر که کلوب 003 سمیت تجربه از پایان معلم چخیل از پایان یعنی هازی که کار کردن نادرسته یعنی هازی اینجا نگاه کنین از کار کردن اینو درسته. Club no yes I realized my mistake no problem یعنی موجود دعوانا میکنیم که ما از شما دا بهتر میدونم فقط با کمک همدیگر میخوایم که این زبانا یعنی خوبتر یاد بگیریم. خب سمیا از پایان چورم ریاد. خب یک لحظه یک دو سه چور فهمو یفتم اینجا بله خب این همین جایه یافته میشه اینا همین جایه درونش خالیه. خب شوخی میکنیم این همین جایه یافته میشه. بله تشکر. دسترخوان یک کلمه یافتن. سمیت هجه یک کلمه یافتن که دلشات جمع ای گونلر گفتن یعنی گونلر توری گرفت یافتن. بلکسی هم جا هستن بلکسی. خب دیگر دوستانی که هستن کوئی همون کلمه دیگه نیست. دوزنده اس السلام علیکم و علیکم السلام خوش آمدین. دلشات جای معلم من کلمه آیه یافتم ردی پنجم رد از بالا پایان یک دو سه چهار پنج آیه همین آیه را که جای خواندم یا شنیدم. خب آیه ماه می شود آیه خیرس می شده باشه که دلشات جای آیه دیادم نیست روستی منش چی می شود. خب بلکسی هستم. خب باشه که همون کلمه میامین یک کلمه دیگه بیامین بعد تمام میکنیم اینجا مقصد بس میکنیم. دوزنده 16 لایک یاد برای لایک تان دلشات جبال بالا پایان آیا خیرس می شود. بله خیرس. خب دیگه نیست اون کلمه
یا اون کلمه نباشه اگر خب اگر رنگی сканворд чия як чӣ буд ку масалан хелеам кор карда мешуд масалан ай тарафи чап ихе мерае яъне буғ мешавад ки ай тарафи боло биёяд агар хеле бишава масалан кор карда ира масалан метавонем ки бигӯем ки кп масалан ихел яъне кп ихе сканвордаш мегуфтанд чӣ мегуфтанд шамра сканворд ба фирма خب göz چشم мешавад ама гӯз ягон маъне дошта бошад дар туркӣ гӯз خب ҳамин қадар иктифо мекунем дигар вақти шуморам беҳуда намегирем хоб ин тамрин аз дарси дуюм аст хоб иҷодам то куҷо расидем иҷа мавзӯи нав сар мешавад аз дарси аз унити 2 нереде хуб дӯст медорем ки мавзӯъҳои нава дар аввали дарс шурӯъ кунем хуб як 5-10 дақиқа агар ягон суҳбатҳои оиди забон боша ё байни худ боша марҳамат суҳбат кунем баъдан эфира қатъ кунем мавзӯи нава яъне аз дарси оянда бигирем ба филм хубтар мешавад ҳамин хел не ака наёфтам хуб ҳеҷ гап надорад ба филм ки ҳамон қабад дига ака ҳамон қабад Teacher, I would like to show you a text in English. How can I write a text about club? Ki club 003 savoltuna fahmidim. Ammo yani bu dereceye bigem ki agar bixoyim ki mo dagon tekstda taftish kunем yani tasҳиҳ kunем چی کنیم با او درجه نرسیدیم یعنی هم قایمه داریم انگلیسی را که یک کم بیش میخوایم که بود یک کسی را کمک کنیم اما با او درجه که شما میگین که teacher I would like to show you a text in English یعنی میخوایم که یک متن را برای ما نشان بدین در زبان انگلیسی how can I write a text about club و چخیل شما در برای کلاب یکون متن نویسین یا که مقاله نویسین حالی ما با اون درجه نرسیدیم راستی پیشکی بگم ده دلشد کراسورد هم هست خب تشکر زیاد سیمیا بود درست چوک ای هجام چوک تشکر دارم درسی بهترین سلامت باشین دلشد جه خداحافظ معلم جان سلامت باشین خداحافظ بلکسی دلشد 11 بلکسی
10 дастархони зебо 9 семиятаҷи 5 дилшод баҳотон 5 дастархони зебо 5 семиятаҷи 4 беҳтарин семиятаҷи ташаккур дорем ҳоҷам аллоҳ разӣ олсун сезден да аллоҳ разӣ олсун риҷа дорем очои сумайхон дарси англисӣ ҳозир сар кунем валиҷон то конкурса дарс хонем рост соати 9 конкурс ташкил кардиян чиқа кунем яъне мо доим дар ҳар рекламаҳомо бигем соати 9 эълон кардагем 5 нафар алон ҳузур дора не ман вақт дорам ки очои сумайхон ман вақт дорам лекин ҳозир чанд кас хайрухиш кард буромад рафт ва ё соати 9 меян агар мо пешакӣ сар кунем баъд мегӯян ки пешакӣ сар карданӣ биден чиба хабармо накардем очои сумайхон вақт дорам Club 03 may Allah increase your knowledge thank you very much Club 03 чокнем ки дӯстоне ки ҳаминҷо ҳастанд чӣ тавсия метавонанд сар кунем дарса ё ки ина 8 нафар буд ки очои сумайхон 4 нафар шид 3 нафар шид биромадан аллакай ва ё аки мунтазиранд ки соати 9 сар мешавад якум рӯзи мушкил мо агар эфира қатъ кунем дарҳол англисиро шурӯъ кунем байни ин эфир ва эфир бояд ки ҳадди ақал 15 дақиқа бояд бошад барои сообщениш биромадан ана ба филм ки туғрина мегирад қачи очои сумайхон ҳо манам конкурс якум бор мерам барои ҳамин ман мехостам ки иштирок кунам дар конкурс аммо пешниҳод кардам дина агар дар хотиртон бошад пешниҳод кардем ки вақтшона дар дига монанд ки ба филм ки тағйир надодан вақтшона бинобар ин мо ака хеле шид димоғ зиёд шид ҳамин соати нарафтистем ака хабардор шудам конкурса манам дидам ҳамин хеле ки очои сумайхон 4 нафар дига монд масалан як нафар худам яъне ба канали дунёи туркӣ масалан инҷа нигаҳ кунед болора канали дунёи туркия дуюмуш шумо бошед агар сеюмуш ё Club 03 ё ки дастархона ҳамин хеле да яъне аксарият биромадагиянд мунтазиранд ки соати 9 масалан дарс сар мешавад ба ҳамин хотир дар инҷа худоҳофизӣ мекунем хуб агар тонистен яъне ҳам конкурс ҳам иша агар конкурс барвақтар тамом шуд марҳамат бигем агар натонистен хуб бо эфирҳо сабт мешаванд метавонем ки бо сабтша тамошо кунем ва умедворам ки аз мо намеранҷен чунки чӣ хеле гуфтам яъне дарсои мо яъне пешакӣ эълон шудагиянд ҳама медонанд ки соати 9 ҳаст майлаш меём хай майлаш неки устод хайр майлаш меём хуб майлаш ки очои сумайхон ташаккури зиёд барои ҳаматон дӯстони гиромӣ муваффақу муайяду сарбаланд бошед то дарси забони англисӣ яъне соати 9 англисӣ ҳамин видео тамом шавад эфира қатъ мекунем не устод ҳарчи шумо фармоед саломат бошед ташаккури зиёд хай дар паноҳи худо бошед худо нигаҳдор where the competition will be held дар канали чӣ ном дошт номашо фаромӯш кардам очои сумайхон пурсиданд ки мусобиқа дар канали дар ки ҷо мешавад номи каналро фаромӯш кардам сайзавун омадест
فراموش کردم که کلوب نوردم سه مایا تجه انا کی نوشتنش او چه اسم خود نوشتن مایا تجه بیوک تجه کی بدم خیلی بد سمیرا سومیا ای دیر کردم هیچ گپ نداره با بعد 20 دقیقه انگلیسی سر میشه او چه اسم خود نوشتن دیدم دوستان گرامی همین ویدیو به آخر میرسه و افیر قطع میکنم